خبر آهي ناظرين ڄام صاحب مان توهان سان شيئر ڪيون پيا ڄام صاحب ۾ پي پي پاران شهيد شاهنواز ڀٽو جي 63 سالگرهه جي حوالي سان جلسي جو انعقاد ڪيو ويو آهي ڄام صاحب مان شهباز خان مري جي رپورٽ مطابق ڄام صاحب ۾ پي پي پاران شهيد شاهنواز ڀٽو جي 63 سالگرهه جي موقعي تي جلسو منعقد ڪيو ويو جلسي ۾ ليڊيز ونگ صوبائي اڳواڻ فيروزه لاشاري نوابشاهه ضلعي صدر منير خان سرندي رحيم کوسو غازي مجيب چانڊيو سميت پارٽي جي اڳواڻن فيروزه لاشاري ۽ ٻين خطاب ڪيو آهي ان موقعي تي فيروزه لاشاري جو چوڻ آهي ته پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽو اصل ڀٽو وارث آهي شهيد شاهنواز ڀٽو 63 سالگرهه اڳواڻ فيروزه لاشاري جلسي کي خطاب ڪندي چيو ته پاڪستان شهيد ڀٽو جو ملڪ لاء وڏيون قربانيون آهن هن ملڪ جي عدالت شهيد ذوالفقار علي ڀٽو جي قتل ڪيس مير مرتضيٰ ڀٽو ۽ شهيد شاهنواز ڀٽو جي قتل ڪيس ۾ اڄ تائين ڪو به فيصلو ناهي ڪيو. هاڻي ماڊل ٽائون سانحي هجي يا سنڌ ۾ ۽ بلوچستان جي هڪ لک 59 هزار کان لک کان وڌيڪ ڪيس عدالتن جي زير عمل آهن. انهن ڪيسن جي به ڪو به ٻڌڻي ناهي ڪئي وئي. هن چيو ته ملڪ جي عدالتن کان هميشه هٿيارن جي زور تي فيصلا ورتا ويا. سنڌ کي زرداري ليگ گذريل 15 سالن کان تباهه ڪيو آهي. سنڌ جي جاگيردار نظام سرڪاري نوڪرين کي پئسن جي عيوض کپائي ڇڏين ٿا. هنن سنڌ ۾ ميرٽ ختم ڪري ڇڏيو. وڌيڪ اڳواڻن جلسي ۾ خطاب ڪندي چيو ته پاڪستان تحريڪ انصاف ملڪ ۾ انصاف جي نالي تي اچي عوام جو رت چوسي رهي آهي. ملڪ ۾ ظلم جي مهانگائي ڪري عوام جو جيئڻ جنجال بڻايو ويو آهي. جلسي ۾ شرڪت ڪندڙن منير جان سرندي، رحيم کوسو، غازي مجيب چانڊيو، استاد رزاق رند ۽ مصطفيٰ گورچاڻي ورڪرن شرڪت ڪئي.